گلیں چاروکاں، شمارا منی سال ءِ نیمگ ءَ چہ پرمہریں سلام سر باتاں۔ انچو کہ ما یک کئورے ءَ اوشتاتگیں، مرچی مئے سپر ءِ ارادہ ایں، سلامتی ما روگ ءَ ایں سنٹ سر ءُ دشت ءُ سیسدی ءَ ماسٹر اصغر ءِ کرا، ماسٹر اصغر ءَ مارا انوائٹ کتا، بزاں کہ دعوت کتا۔ انچو کہ شما گندگ ءَ ادا مئے پشت ءَ باز خوبصورتیں ڈولداریں ندارگاں، بزاں کہ دشت ءِ کئور ایں۔ او بلوچستان قدرتی حسن ءَ چہ مالا مال ایں، بزاں کہ ہرچ جاگہ تو برو ترا خوبصورتیں ندارگ گندگ کئے۔ ہرچ علاقہ تو بلوچستان ءَ کہ بروئے ترا باز ڈولدار گندگ کئے، باز وش ءُ خوبصورت گندگ کئے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ انچو کہ سال ءَ شمارے کئور ءِ بابت ءَ سمجھینگ ءَ، او سال ءَ اے استیں دشت کئور ایں، دشت کئور۔ دشت کئور استیں بلائیں، ایشی دنیا پجہ کاری، چیا کہ ایشی ءَ باز رندا انچیں کرد کتا، انچیں سیلاب کتا کہ ادے مردم تاچینتگاں، ادا انچیں لوگ، انچیں جاگہ استاں کہ اے علاقہ ءِ مردم تتکا شتگاں، آیاں وتی جاگہ، وتی لوگ درو یل داتگاں کہ اے کئور کدی کدی انچیں آپ کاری۔ خیر، من اے گپا شمارا مطمئن کت نہ کناں کہ کئور ءِ سر کج ایں، بلے باز مردم گوشگ انت کہ اے کئور ءِ سر سے افغانستان ءَ چہ بھی گوستا۔ اے انچیں بلائیں کئورے۔ ایشی اے انچیں ٹیم باں، اے انچیں ٹیم آپ کاری کہ علاقہ نہ جمبر بھی، نہ ہورے بھی، نہ گرند گروکے بھی۔ تو دیر ہما گروکانی شاماں گندے و دگہ چار پنچ روچ ءَ چہ رند مردم حال کنگ کہ دشت کئورا آپ آرتا۔ اے ہما کئور ایں۔ اے کئور ءِ اوکین، اوکین بلوچی ءَ جاگہ، ہما جاگہ ءَ گوشنت کہ اودا مردمانی راہ ایں، گاڑی ایر کپاں سر کپاں یا مردم ایر کپاں سر کپاں، پیسرا اشتر ایر کپتا سر کپتگاں، مرچیں گاڑیاں۔ اے استیں کلاتو اوکین ایں۔ ادا کہ ما اوشتاتگیں جاگہ ءِ سرا، اے کلاتو اوکین ایں۔ او برزا استیں ما سر کپے کلاتو بازار بھی ظاہر بھی۔ اے کئور ءِ کلاتو سائیڈ خوب ایشیں کہ ایشی توکا اے سنگ ایں، ڈل ایں۔ اے سنگ ایں۔ اے استیں برزا تو ہمینچو روانہ کنے، اے وڑے سنگ ایں، اے وڑے کئور ءِ توکا اے وڑے سنگ در کہ ہر جائے۔ او باقی دشت نیما تو جہلا کہ جال دشت ءَ روان کنے، مجو، او یا کلدان یا صادق بازار آ سائیڈ ءَ تو روان کنے، اے کئور توک پدا استیں پلک بھی۔ اے سنگ ایشی ہمے ایریا ءَ کٹی۔ دیم استیں اے کئور توک اے وڑے سنگ پدا مان ایں۔ کئور ہمے یکے کئور ایں۔ او ایشی انی یک پولے بستگے، بلے آ انی بارڈر نیم اے سائیڈ ایں۔ مزنیں پولے پیسر ادا راہ بھی نہ بیتا۔ ما ادا اے کئورا آپ آرتا مردم ماہانی سرا، بلکہ ماہانی ماہ ہمدا گٹ بیتگاں، دو ماہ بھی گٹ بیتگاں۔ اے کئور ءِ آپ ہمینچو تک باز بیتا و نہ رتکا نہ شتا دانکہ مردم راہ نہ بیتا۔ انی خیر پولے داتے آ بارڈر سائیڈ ءَ، اے کلاتو سائیڈ ءَ ونگا ہچ نیست، نی پول نے، بلے ادا بھی کسانیں روڈے ما دیتا شین رتکے کار بئیگیں، بلکہ ادا بھی پولے بیت کت کن کہ یک ٹیمے بند داں۔ اچھا، اے پدا بلہ لوگاں، ہمے کنٹانی ہورا رو، ہور بھی پدا رو دریا ہور بھی نا؟ آؤ، سالے واقعی۔ سالے اے ہمے کئور ایں کہ اودا دیما کئیت ایشی گوشن کنٹانی۔ من ترا ساری ءَ ہما ویلوگ توکا گوشتگا کہ کنٹانی اصلی آ نہ ایں۔ آ ہمے کہ ادا کار بئیگیں کنٹانی نہ ایں۔ آ است دشت کئور ایں۔ اے ہمے کئور ایں، اودا روت دیما کنٹانی بیتیں، ہمودا کاروبار بئیگیں۔ اے ہمودا چہ در کئیتیں، پدا رو پہ دریا ءَ۔ اودا دیم کہ ہور بھی دریا روت۔ ادا انی بھی دریا ءِ آپ کئے۔ کمو دیم ءَ تو روئے، ادا دریا ءِ آپ کئیتیں۔ اے وشیں آپ ایں، اے سائیڈ ءَ بھی وشیں آپ ایں، بلے کمو دیم ءَ روئے سے دریا ءِ آپ کئے۔ گلیں چاروکاں، ما اتکگیں ڈنک ءِ بازار ءَ، منی پشت ءَ یک میتگے ظاہر ایں، یک بازارے کسانیں، اے ڈنک ءِ بازار ایں۔ ما ادا اتکگیں، ماسٹر ہم مئے دیم ءَ اتکا، او ماسٹر ہم ملاقات کتا، نی ماریں وتی ہما منزل ءَ، بزاں کہ وتی ہما جاگہ ءِ سرا۔ شیر محمد، تو مئے گلیں چاروکاں گوشت کنے، اے چی یے؟ اے چی چیزے، چی واسطہ استعمال بی؟ گوشت کنیں ما شہر کیچی مردم نہ ایں۔ اچھا۔ ما ہمچو گوشت کنیں کہ اے تورے۔ اچھا، تورے۔ تورا باز نام پر دگے۔ او اے شیا تورے چمٹا گوشنت۔ اچھا۔ چمٹا و اے تورے ہمے سرینے جاگہ انگا ببخشے، شما گوشت نہ کنیں، شیا شہری مردمے گوشیت۔ اچھا، مچ سر کپگ واسطہ؟ جی ہاں، اے مچ سر کپگ واسطہ ایں۔ باقی اچھا، بلے، بلے۔ دگہ مثال ما دات نہ کنیں، ہمچو زانیں، اے داسے بندگ جاگہ انت۔ اچھا۔ اے ہم داسے بندگ جاگہ انت، ایشیا داسا آڑین انگو ادا لوپی پر بھی شیکر سستا۔ اچھا، بلے۔ شیکر تور چمٹیں ادا چ جنتے ادا بندتے ادا سرینے کا مچ سرا روتے۔ ہاں، بلے، صحیح۔ اے مہربانی۔ ہمیشی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ انچو کہ ما شمارا کلاتو ءِ کئور ءِ اوکین پیش داشت، ما کئور ءَ گوزان بیتیں و دیما اتکیں ڈنک بازار ات، ڈنک بازار چہ ما گوستیں اتکیں سیسدی۔ سیسدی ما سنگت جست کتگ کہ سیسدی مانا چی ایں؟ آ گوشیت کئور ءِ آپے بیتگ، 300 کلدار خرید کنگ بیتگ و اے ہما کئور ءِ نام وجہ چہ میتگ نام سیسدی لگتگ۔ بلے ما اتکیں سیسدی یک باگے استیں، مامدلی ءِ باگ ایں۔ ما مامدلی باگ ءَ اتکیں چارگ ءَ شما انچو گندے کہ اے سسٹم مئے پاکستان ءَ باز کم ایں۔ اے تیلی اے۔ ادا جتا زمین چکا اور اشی چیرا چہ یک والے درائیگیں، کٹگے والے۔ اے استیں، اشی یک فائدہ اشیں کہ اے تیلیا وہدے جنا، اے زمین یک دو آپ کہ دیاں، اے بجا کشانی، توما کشانی دا۔ نی اشیا چہ رند استی آپ دیگ نہ لوٹی۔ اے تیلی وت ادا آپا داری۔ زمین سیما داری، اشی آپ دیگ ضرورت نہ بی۔ داں کہ بیتیں، اے ہما ول بے تیار بی بی، بارے دپا بی، نی اشیا پدا آپ دیگ شروع کنا۔ گڑا آ ٹائم من خیال اشی پدا تیلیا بی اٹائینا۔ او نا؟ اچھا، اے تیلی ڈک ڈک کنا۔ او تیلی خیر انچکا ساڑی بی، بلے آ گوشی ڈک ڈک کننتی، نی پدا استی زمین وت آپ دیرا نہ کن۔ اے چار نیما کٹگاں کشتگاں اے باغا۔ او دگہ باغا کہیر مانے، اے کہیرا بلے مئے تیاب گور کہیرا باز فرق ایں۔ چیا کہ مئے تیاب گور کہیر برزا رو لمب کشی، زمین سرا چہ لمبا کشگیں۔ ما گندگانی چو دگہ وڑیں کہیرے، مئے کہیرا اشی باز فرق ایں۔ او دگہ باغا کنر ہم استیں، شیرش بھی استیں، او جمو بھی، یک دو جمو بھی استیں، او مچ بھی مانی۔ او اشی استیں آپ ذریعہ استیں چاتے، چاتے کور آپ نہیں بلکہ چاتے آپ ایں۔ او چاتے آپ منی ٹرائی کو تو سال شمارا پشتا پیشی ہم داری۔ انار درچکیں، شما گندگی تی نزدیک پیش دارانی۔ انار، اے لائن پورے انار۔ آ کہ سوریں پل پرنی داں کہ آ مال سر ہو گئے چاتے گا۔ پورے دے انار وش باسے۔ تامدار، ذائقہ ہیں، ٹیسٹی ہیں۔ گل چاروکا، دشت سیسدی سفر مئے سئے بارا ایں۔ اے مئے سفر اولی بار ایں کہ شما چارت۔ دومی بار شیزنک زیارت ایں و سیمی بار ہازو میرو ہما جنگ جاہ ایں کہ آ دوئیں بار انشاءاللہ شمارا زوت منی یوٹیوب چینل دست کپنت۔ ادے مردم باز مہروانیں مردم اتاں۔ باز شریں وڑیا مئے مہمان نوازی ہم کتے و خاص کر ادے یک جوانیں بچکے کہ آئی نام وسیم ایں، وسیم صدیق، آئیا گوں مارا ہر جاگہ ہمراہداری کتگ۔